बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इज़ा वक़अतिल वाक़िआ, कलची वाक़िशी वाक़ि की दुन के आफत, लैसा लिवक़अतिहा काज़िबा, निश्ता दायद वाक़ि के दिलो इस मुखालफत, ख़ाफ़िज़तुर राफ़िआ, कुज़उन की बाज़े खल्क़ लरा पोर्तकउन की वही बाज़े खल्क़ लरा। इज़ा रुज्जतिल अर्ज़ु रज्जा, कलचे उजड़ कौलिशी ज़मका पजड़ कौलो, वबुस्सतिल जिबालु बस्सा, और ज़रे ज़रे वशी गुरना बज़रे कौलो, फकानत हबाअन मुंबस्सा, नुशिवरागुना दुराल ज़वलशे, वकुंतुम अज़वाजन सलासा, और शैवतासो किस्मुना डलिद्रे, फ़अस्हाबुल मैमनति मा अस्हाबुल मैमना, नो खावंदान द खैर व बरकत सुमरल वेशान दे द खावंदानों द खैर व बरकत। व अस्हाबुल मशअमति मा अस्हाबुल मशअमा, और खावंदान द बदहाले स्पेरवाई सुमरा नाकार हाल दे दरे खावंदानों द बदहाले। वस्साबिकून अस्साबिकून, और वानी की दुन की बदुनिया की ईमानता, वानी की दुन की वही जन्नत तबाखिरत की। उलाइकल मुक़र्रबून, दा कसान दी निज़िक्रिशी अल्लाह ता, फी जन्नातिन नईम, व जन्नतुनों दडेरो नेमतुनों के बवीन। सुल्लतुम मिनल अव्वलीन, डेर डली दीदार मखकनो खल्कुना, व कलीलुम मिनल आखिरीन, नौ लग कसानी दरुसनो खल्कुना। अला सुरुरिम मौदूना, पकटुनु बानी ची वो दरिशी वही बसरो जरो, मुत्तकीन अलैहा मुतकाबिलीन, आराम बकरी पाए बानी वत्तबा मखामख नास्तीन। यतूफ अलैहिम विल्दानुम मुखल्लदून, जीरा जीवा पदी बानी बची चामी शबवाड़ी, बेअक्वाबिन व अबारीक़ा व कासिम मिन माईन, पगिलासुनो बजगुनो सराओ पकासु डकु सरा द शराबो खालिसुना। ला युसद्दऊन अन्हा वला युनज़िफून, न बे सरखु गेनी शीराए दवजे और न बोलो उल्टे वर्दी। व फाकिहतिम मिम्मा यतखय्यरून, और मेरे वैदाय किस्मना शिरिए खुखवीम। व लहमी तैरिन मिम्मा यश्तहून, और वखी वैद मारगान वदाय किस्मना शिरदी जड़े गवाड़ी। व हूरुन नईन, अदीद पारबा हुरी खैस्तोस्तर गुवाला, कामसालिल लुलुल मकनून, पशांता दमल गदरो पटसात लुशो, जज़ाम बिमा कानू यामलून, बदौर के दी शिरीता पसौदाय मलून शिरी कवल। ला यस्मऊन फीहा लगवन वला तासीमा, न बौरी बरे जन्नत के बेफैदी खबरें और न गुनाह खबरें। इल्ला क़ीलन सलामन सलामा, मगर औरी बवैना सलामुना सलामुना दाल तरफना। व अस्हाबुल यमीन मा अस्हाबुल यमीन, और खिलास वाला खलक सुमरल बेशान दे द खिलास वाला। फी सिदरिन मखदूद, व बेरो बेअज़गो के बवी, व तल्हिम मंज़ूर,
او پکیلو لاندې باندې کې وي وذل ممدود او پسرو دو کې وي وماء مسكوب او پاو شاړول شي په مقدس مکان وفاكهة كثيرا او په میوه ډیرو کې وي لا مقطوعة ولا ممنوعة نبشی ختم دلیو نبتنا منک ریشیم وفرش مرفوعا او پابسترو کی بئی شوچت مرتبه والی انا انشاناهن انشاء یقینا جوڑے پیدا بکونگا دا زنان دنیا بنوی پیدائش وجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين نو بگردو درینا نوی جنکے نوی عمر والا یا مینک ان کی امزولی دخبلو خاوندانو سرا خاوندانو دخلا سبار بریم سلة من الأولين وسلة من الآخرين دا ډېری ډلې د مخکنو خلقنا او ډېری ډلې د وروستنو خلقنا واصحاب الشمال ما اصحاب الشمال او خاندان د کلاس څومره ناګر حال دی د خاندانو د کلاس فی سموم و حمیم په ګرمو هواګانو کې او په خټ کېدلو او کې بوي وظل من يحموم اصوری بئی دلوگونا لا بارد ولا کریم نبی یخو نبی فیدا ورکون کے انہم کانوا قبل ذالک مترفین یقینا ودرین مخیری غیر مسیب دنیا وکانوا یصرون علی الحنس العظیم عوامشگری با کولا دی پا گناہ لیوانے وَكَانُوا يَقُولُونَ اِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا وَعِظَامًا اَئِنَّا لَمَبْعُثُونَ اویل بری آئے شکلم گمڑ شو خوری اوڑو کی آئے منگا دوبارہ پورتکے دے شو او آباؤن الاولون او مشران زمگا مخکنیم قل ان الاولین والآخرین لمجموعون الى میقات یوم معلوم تو آیقینا مخکنی اور رستنی خلق خامخا جمع وشی وقت مقرر دا غیر وزتا ہے معلوم دی دائی صفتنا ثم انکم ایوہ الضالون المکذبون یا یقیناً تاسو گمراہانو تکذیب کو ان کو لاکلون من شجر من زقوم خامخا خورن کی بید ونی زقومنا فمالئون منها البطون ڈکون کی بید آئین آخر اخولے وشاربون علیہ من الحمیم نسکن کی بید آئید پاسا دخود کی دلوبونا فشاربون شرب الہیم نسکن کی بے پشان دسکلو دجل وحلو خانو هذا نزلهم یوم الدین دادی تیار میر مسیادہ پرد جزا نحن خلقناکم فلولا تصدقون من تاسو پیدا کیے نولے تاسو تصدیق نکوئے افرائیتم ما تمنون آئین تاسو آغا بوش اڑوائے برحم کے انتم تخلقونه ام نحن الخالقون آیا تاسو دل شکل جوڑایا او کم گئیو شکل جوڑا ان کی نحن قدرنا بینکم الموت وما نحن بمسبوقین منگا مقرکڑے پمنستاسو کے مرگ اور نیو منگا جس کڑی شیم
عَلَىٰ أَن نُّبَدِّلَ أَمْثَالَكُمْ وَنُنشِئَكُمْ فِيمَا لَا تَعْلَمُونَ قادر بری بانے چی بدل کو تاسو بشان خلق اور پیدا کو تاسو لرا پائے شکلنوں کی چی تاسو ان نبی جنائے وَلَقَدْ عَلِمْتُمُ النَّشْأَةَ الْأُولَىٰ فَلَوْلَا تَذَكَّرُونَ یقیناً کوئی تاسو پاولنی پیدائش بانے ولی نصیحت نہ لے افرائیتم ما تحرسون آئین تاسو آغا شکروندائی کوئے آنتم تزرعونہو ام نحن الزارعون آیا تاسو زرغنوائے دلراو کمگا زرغنون کی دائیو لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون کو غاړو منگا او بغرزو آغی لرا ماترا مات زرے زرے نشیبتا سو غمجن انا لمغرمون وایا ویقینا منگا خامخا توانیانیو بل نحن محرومون بلکہ منگا بے نصیبیو افرائیتم الماء الذی تشربون آئینے تاسو آغا وبو چسکے آنتم انزلتموه من المزن ام نحن المنزلون آیا تاسو راوروے داوبو دسپینو ورزناو کمگے راورو لو نشاء جعلناه جاجا فلولا تشکرون کو غاړو منگاو بگردو آغی لرا ترخیم ولی شکر نکوئے زماد نعمتنو افرائیتم النار التي تورون آئین تاسا غور لرا چروبا سے دگٹو لرگونا آنتم انشاتم شجرتها ام نحن المنشئون آیا تاسو پیدا کردہ ونی دیو روکم گئی پیدا کن کی نحن جعلناها تذکرة ومتاعا للمقوین منگا گزولے داور دا دنیا یاداشت داور دا آخرت اور نفع اور کول دا پار دا مسافروں فسبح بسم ربک العظیم نو تسبیح آیا سردنون در افتا چلے شان والا دے فلا اقسم بمواقع النجوم نن دادا رنگے قسم کم زو پائے زید را پریوتلو دستورو وَإِنَّهُ لَقَسَمٌ لَوْ تَعْلَمُونَ عَظِيمٌ یقیناً دا قسم نے کتا سکوئی گئے نشان والا قسم نے إِنَّهُ لَقُرْآنٌ كَرِيمٌ یقیناً دا کتاب خامخا قرآن دے عزت والا فی کتاب مکنون پائے کتاب کے دے چپٹ سادلے شیرے لا یمسہ الا المطہرون لاسم لگی پائے بنے مگر پاک کری شی خلق تنزیل من رب العالمین نازل ددری طرف رب العالمین افبهذا الحديث انتم مدهنون آئے دی خبر بانے تاسو تکذیب کوئے وتجعلون رزقكم انکم تکذبون اور گردائے تاسو شکریہ ددی یا حصہ فلا دا خبر آئے تکذیب کوئے فلولا اذا بلغت الحلقوم نولی ندا کل چورسی دا سا غٹی مرائتا وانتم حینئذ تنظرون او تاسو دوخ کی گو رہے ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون منگا زیاد نزیو دائی مڑی دستا سنا لیکن تاسو ہی نینا فلولا ان کنتم غیر مدینین نولین لا کچریے تاسو چنے کمزورے ترجعونہا ان کنتم صادقین چو واپس کے دے سالران کا تاسو رشتنی ہے
فاما ان كان من المقربين نو کوي دا مړې د نږدې کړو شونا فروح وريحان وجنة النعيم دد پر راحتون دی او خوشالۍ او جنتنا د نعمتون دی واما ان كان من اصحاب اليمين او کچری دې د خلاص والونا فسلام لك من اصحاب اليمين نو سلام دی تعالی را د طرف د خلاص والونا واما ان كان من المكذبين الضالين اکوی دے دا تکذیب کو ان کو گمراہانونا فنزل من حمیم ندد پر عامل مستیاری دا خود کی دلوبونا وتصلیت جہیم اور داخلی دلی ورتا ان هذا لهو حق اليقین یقینا دا حق یقینی خبرین فسبح باسم ربک العظیم تسبیح آیا فن درف ساشل شان لریم